ئامېرىكا ئاۋام پالاتاسى ئاۋام پالاتاسىنىڭ خىتاي ئىستراتېگىيەلىك رىقابەت ئالاھىدە كومىتېتى ئەزاسى رىچى توررېس 25-ماي دۆلەت مەجلىسىگە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ئىستىخبارات تەھقىقلەش قانۇنى ناملىق قانۇن لايىھىسىنى سۇنغان. رىچى توررېسنىڭ 25-ماي ئېلان قىلغان باياناتىدىن مەلۇم بولۇشىچە، مەزكۇر قانۇن لايىھىسى ئامېرىكا دۆلەتلىك ئىستىخبارات ئىشخانىسىنىڭ نۆۋەتتە ئۇيغۇرلارغا قارىتا داۋام قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا ئائىت يىللىق دوكلات تەييارلاپ، دۆلەت مەجلىسىگە سۇنۇشىنى تەلەپ قىلىدىكەن. كورېيەدىن خوڭكوڭغا كەلگەن ئۇيغۇر ياش غايىب بولغاندىن كېيىن، خوڭكوڭ ئالاھىدە مەمۇر رايون كومىتېتى 27-ماي سەھەردە بايانات ئېلان قىلىپ، مۇنداق بىر شەخس خوڭكوڭ چېگرىسىغا كىرمىگەن ياكى كىرىشى رەت قىلىنغان. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ھېچقانداق پاكىت تەكشۈرمەستىن، خوڭكوڭغا تۆھمەت قىلىۋاتىدۇ، دېگەن. ئۇنىڭ دوستىنىڭ بىلدۈرۈشىچە، ئابدۇۋەلى 10-ئايدا خوڭكوڭغا دوستىنى يوقلاش ئۈچۈن بېرىپ، ئايرودرومغا چىقىشى بىلەن خوڭكوڭ ساقچىلىرى تەرىپىدىن سوراق قىلىنغان ۋە دوستىغا ئۇچۇر يېزىپ، ئۆزىنىڭ سوراق قىلىنىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. شۇنىڭدىن كېيىن ھېچقانداق ئىز دېرىكى بولمىغان. دوستى ھېچقانداق يەردىن خەۋەر ئالالمىغاندىن كېيىن، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ ئامېرىكا ئىدارىسى بىلەن ئالاقىلىشىپ، مۇراجىئەتنامە چىقىرىشنى تەلەپ قىلغان. كەچۈرۈم تەشكىلاتى خوڭكوڭ دائىرىلىرىنى ئابدۇۋەلىنى دەرھال قويۇپ بېرىشكە، ئۇنىڭ ئەھۋالىنى دۇنياغا ئاشكارىلاشقا، خىتايغا ئۆتكۈزۈپ بەرمەسلىككە چاقىرىق قىلغان. مۇھاجىرەتتىكى ئۇيغۇر ئاممىۋى تەشكىلاتلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارى ۋولكېر تۈركنى ئۇيغۇر قىرغىنچىلىقىغا تۇتقان مەيدانىنى ئايدىڭلاشتۇرۇشقا چاقىردى. ۋاشىنگتونغا جايلاشقان ئۇيغۇر ھەرىكىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى ۋولكېر تۈركنىڭ 24-ماي جەنۋەدە ئۆتكۈزۈلگەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا قىلغان ئاخىرقى باياناتىدا ئۇيغۇر قىرغىنچىلىقىنى تىلغا ئالمىغانلىقى ۋە تاجاۋۇزچى خىتاي ھاكىمىيىتىنىڭ جىنايىتىنى تەكىتلىمىگەنلىكىگە ئىنكاس قايتۇردى. خىتاي كومپارتىيىسى مەركىزىي كومىتېتىنىڭ دائىمىي ئەزاسى، سىياسىي كېڭەشنىڭ رەئىسى ۋاڭ خونىڭ 22-مايدىن 24-مايغىچە شەرقىي تۈركىستاندا تەكشۈرۈشتە بولغان بولۇپ، قەشقەردە قەشقەر قەدىمىي شەھىرى، ھېيتگاھ جامەسى، قەشقەر كونا شەھەر ناھىيەسى، ئاياغمەمگەن كەنتى قاتارلىق جايلارغا بارغان. ئۈرۈمچىدە ئاتالمىش ئاپتونوم رايونلۇق مۇزېي، ئاتالمىش ئىسلام دىنى ئىنستىتۇتى، ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى قاتارلىق ئورۇنلارنى تەكشۈرگەن. بۇ جەرياندا شەرقىي تۈركىستان خەلقىنى ئاسسىمىلياتسىيە قىلىش، شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش، ئىسلام ۋە مۇسۇلمانلارغا قارشى تېررور سىياسىتىنى داۋاملىق ئىجرا قىلىپ، قىرغىن قىلىشنى داۋام قىلىش سىياسىتىنى تەكىتلەپ، يېڭى مۇساپىدە تېررورلۇققا قارشى تۇرۇپ، مۇقىملىقنى قوغداشنى قانۇنلاشتۇرۇشنى قەتئىي تەۋرەنمەي ئىلگىرى سۈرۈپ، سىجىل، مۇقىم، ئۇزاق مۇددەتلىك مۇقىملىقنىڭ ئاساسىنى تېخىمۇ مۇستەھكەملەشكە كاپالەتلىك قىلىش كېرەك. مىللەت، دىن خىزمىتىنى قەتئىي تەۋرەنمەي ياخشى ئىشلەپ، جۇڭخۇا مىللىتى، جۇڭخۇا مەدەنىيىتى، خىتاي كوممۇنىست پارتىيىسى، خىتايچە سوتسىيالىزمنى قەلبىدىن ئېتىراپ قىلىشنى ئۈزلۈكسىز كۈچەيتىش كېرەك، دەپ بىلجىرلىغان. ئىگىلىنىشىچە، خىتاي دائىرىلىرى 5-ئاينىڭ ئاخىرىدىن باشلاپ بىر ھەپتىدە تەخمىنەن 65 مىليون ئادەمنى يۇقۇملاندۇرغان خىتاي ۋىرۇسىنىڭ يېڭى بىر تۈرىنىڭ دولقۇنىغا تەييارلىق قىلماقتا ئىكەن. XBB ۋارىيانتىنى كەلتۈرۈپ چىقارغان بۇ يېڭى دولقۇن خىتاي دائىرىلىرى ئۆيگە قاماش تەدبىرلىرىنى ئۆز ئىچىگە ئالغان پۇقرالارغا زۇلۇم چەكلىمىسى قويغان نۆل كوۋىد سىياسىتىنى بىكار قىلىپ، 5-ئايدىن كېيىن ئوتتۇرىغا چىققان.